شجرة النبوة وموضع الرسالة ومختلف الملائكة ومعدن العلم وأهل بيت الوحي. السلام عليكم ورحمة الله. ينتم مؤمنين مؤمنات قامة إن شاء الله تحت عنايات وألطاف إمام عصر عليه السلام زندگی بين دكتوك إن شاء الله. متنا ماه شعبان تجبيت هني فيقبو رسول مكرم إسلام صلى الله عليه وآله وسلم فيقبس كسل مولندوك فيق ركعت جبجي نيسي كسلام تجا چی بس مالک ہوچا سورہ حمد پزر لشوک پیکا سورہ عصر والعصر ان الانسان لفی خسر دی آیا اور اسپاغا ہر رکعت تلاوت بچا ثواب پچین جو زربنا کتب اللہ له ثواب المصلین من لدن آدم الى یوم القیامہ. اللہ اکبر. حضرت آدم کنا قیامت ہونے من چامسک فیق بغن یدند دے فیق بغن کنی ثواب پو خدا زبری چھوگلو. وبعثه الله تعالى ووجهه أضوأ من الشمس والقمر. قيام الله مبعوث شچين سنگ شچين كويردون پو نيمانا زود بسنگ نوراني چن سنگ چن وغفر له وخداز کوئی گناہن بخشش بچين. في ركعات بيجيا هر ركعتك سورة حمد پر اسپچک زیرنا چی سوچو سورة والعصر ان الانسان لفی خسر پو رسپا غغا تلاوت بچا انشاءاللہ. غنیمت سے خدا لے شکر بین چک نتا دے اعمال کن مل لکھوں کھن دی توفیق تھو بھی شکر بس مل لکھوں چا. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان واجعلنا من خير اعوانه وانصاره. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. التماس دعاء انشاءاللہ مہربانی گنگمی حقیں دعا بچا غل کھن سن کھن حقیری غل کھن سن کھن گنگمی حقیں مہربانی دعا بچا التماس دعا.